علیکم دوستو، امید کرینداں میݙے ݙیکھݨ والے جتھاں وی ہوسن ٹھیک ٹھاک تے خیریت نال ہوسن۔ ساݙے چینل تے سپورٹ کریندے رہ ونڄو۔ جیڑھے نویں سبسکرائبر ہن او سبسکرائب کر گھنسن۔ تے تہاکوں اے شام دا ماحول ݙکھلیندے پئے کہ ٻہوں پیارا ماحول تھیا کھڑے۔ تے ݙیہدے پیو ویو شام دا کیویں تھیا کھڑے۔ مختیار تے میں اساں اتھیں ٹھنڈی ٹھنڈی ہوا لویندے ودے ہیں۔ تے ݙیہدے پیو بالکل موسم اوکے تھیا کھڑے، بارش دا ماحول بݨیا کھڑے۔ تے اچھے اچھے اساں ولاگ بݨیندے رہ ونڄوں۔ دوستو، تہاݙی کمال مہربانی ہے کہ سپورٹ کیتی وے، ساݙا نواں چینل ہی کافی وائرل تھی ڳئے۔ تے مختیار خان ڄلوں ہݨ دکان تے، مختیار او ݙیہدے پیو او ٻیٹھے۔ مختیار آہدے ڄلوں دکان دے اتے، تے شام تھئی کھڑی ہے، دکان کافی پرے وے۔ تے ہݨ ویندے تے ہیں، اللہ خیر کرے۔ تے دوستو، ایں پاسوں ݙیہدے پیو بارش تھئی کھڑی ہے، میں تہاکوں پیارا پیارا ویو ݙکھلیندا پیاں۔ اے ݙیہدے پیو بہترین رستہ ہے تے ویو ݙیہدے پیو، شام دا ماحول ایویں ہوندا، اتھاں نیٹ وغیرہ ہی کھیݙدے رہ ویندن۔ تے دوستو، اجازت ݙیو، کل اساں چنڳے جئیں ولاگ نال ملسوں، اللہ خیر کرے۔